أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون ولما جاءهم كتاب
مصدقا لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين। अब रवानी के साथ तिलावत कीजिए। वलक़द आतैना मूसा الكتاب وقفैना من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون فقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين। और अलबत्ता तहकीक हमने दी मूसा अलैहिस्सलाम को किताब और पे दर पे भेजे हमने इसके बाद कई रसूल और दी हमने ईसा इब्न मरियम को रोशन निशानियां और हमने कुव्वत दी इसे रूहुल कुदस के साथ। क्या फिर जब भी आया तुम्हारे पास कोई रसूल इसके साथ जो नहीं ख्वाहिश करते थे तुम्हारे नफ्स, तुमने तकब्बुर किया तो एक गिरोह को झुटलाया तुमने और एक गिरोह को तुम कत्ल करते रहे। और उन्होंने कहा कि हमारे दिल गुलाफ हैं
بلکہ لعنت کی ان پر اللہ نے بوجہ ان کے کفر کے، بس بہت تھوڑے ہیں جو وہ ایمان لاتے ہیں۔ اور جب آگے ان کے پاس ایک کتاب اللہ کے پاس سے تصدیق کرنے والی اس کی جو ان کے پاس ہے، حالانکہ تھے وہ اس سے قبل وہ فتح مانگتے ان پر جنہوں نے کفر کیا، تو جب آ گیا ان کے پاس جو انہوں نے پہچان لیا تو انہوں نے کفر کیا اس کے ساتھ، تو لعنت ہے اللہ کی کافروں پر۔ صدق اللہ العظیم۔